فیمینسٹ مینیفیسٹوی من 15 مشورهها نوشتکار چیماماندا نگوزی اڈیچی، رجانکار محلب نصیر. دومی مشورہ ہوریا بکنیتی یاتی مارا پرائمری اسکولو وانی تیش کے کارگال یا ورب کنگیں شر پیتی ہمینچو کارگالی ہمینچو کے ماتی چوڑی بائدی ہر ہما کارا بیکن کے بایولوجی حسابہ کوتی کان میچی نگابید بری بری مات ہمی ہرچی کنگو ہرچی بوگے پوشتا پیتانی کردے ہلاس کنگا برابر شرید داراں تو بلکہ سوچ کنے کہ چوڑی آوڑا ننو کے جانا نشود گائیں کہ تو لوٹے اور ننو کے نندجاہا آوڑا ساپ نکن کے تو لوٹے گوڑا چی بھی اگن چیزی سک خراب بھی چی بوت کندائی دلا ننو نمیری پیتے دستا اصلیا آئیا ہم دوستیں ای پا ننو کا وشین گپی بھی کہ آئیے پیتا ای حیالداریا بکا گوڑا دور بچار وتی شاوکاریاں بیل وتی ای چاگردی پیگرا خاموش کن کے ہرچی بس ترا کنگیں چکے حیالداریا ماتو پیت ہوریا بکنے برابریا شما دوئیں نن کنگیں او یکی دومی ضرورتانی حیالداری ہم کنگیں ای ہر روچگیں 5% و حساب دارگی کاری نہیں شما وط شرطر زانے کے کدیو چون گونڈوے حیالداری برابری ابو اگائیں تو وتی تبا وط پجا کارے تو کہ زہر و دلگران بے بزان کے برابری نیست چیا کہ وحدی اصلی برابری بھی زہری و دلگرانی نہ بھی او مہربانی کن امی لفظ کمک کا کارمرز مکان چوڑی ترا وتی جندے چکے حیالداریا کمک کنگا نہیں وتی پرزا پورا کنگائیں بائدی کارا بکن وحدی ماں گوشیں کہ پیت کمک کنگائیں میں مقصدشیں کہ بزن چکے حیالداری بس ماتی کاری چوش نہیں تو گمان کت کنے کہ دنیا چنچو مردم وشتر محکم تیر پای دنیا شتری کمکار جوڑ بوتگا اگن تہنا پیت آہانی کسانیا آہانی کرا ہر کارا پاہاں ساڑی بوتینا او ہچبر مگوش کے چوڑی چک زوری کنگائیں آ مردم کے چک زوری کنا چک آہانی اولی و بنیادی ذمہواری نائیں پری کارے کنگا چوڑی ہچ پے میں ہاسی منت واری یا توسی پی ملوٹی او نا کے تو شما دوئینا پیسلا کتا او چکی دنیا ہا آورتا او چکے سجہیں ذمہواری برابریا شمے دوئینا نسرائیں آ جتائیں گپیا اگن تئی جندے تبو واہگا یا جاورانی سوابا تو تہنائی ماتی بوتینے گوڑا آ وحدہ ہوریا کارکنگے گپ پشت نکپتگا بلے تا ہما وحدہ کے تو اصلیا تہنائی ماتی نئے تہنائی ماتی مبو منی سنگت نوابوا یکرندی مننگوشت کہ منی جنا منا یلک کو تو شو گوڑا من پوتی چوکا مسٹر ماتی بوتا آئیے مانا ایشا کہ بزا من چوکانی حیالداری کو بلے آ مسٹر ماتی نبو بس پیتی بو.